فلما أضاءت ما حوله ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون. هاي كان نقال مثلهم جتون فكي منافقا جتون فكي منافق توتا سانيجي في كلامي کرتے في تحيرهم dhama isaanii keessatti jechuu gartee duba dhama'anii sodaatanii duniyaa keessatti dhadhamaasuudhaan jiraachuu keessatti bar amma rabbiin maal godhe gartee duba isaan kun waan orma hamoo ta'aniif jecha itti deebi'een maas namaaf haa gargar baatu jechuuf fakkiidhaan bayyanse isaan kakkanaa kakkanaa jee himee sifa isaanii himeeti eeganaa fakkiin bayyanse وتلك الأمثال نضربها للناس وما يعقلها إلا العالمون. هاي كأننا نقال أرتدو مثلهم جتون فكي منافق توتا يجون دماسون ساني خيز فكي منافق توتا جي ندماني دنيا تنخيز جراتشو خيزتين. هاي كمثل الذي استوقد يجون نقال أكم دوبك فكي نمتجك بصفتي جي كمثل الذي استوقد يجون أكا فكي نمتجك بصفتي نارا جتون بدك بصفتي جي akkana gartee duuba gaa sodaatee bineensarraa sodaatee bineensaan na dhufa waan na dararuun na dhufa gartee duuba gaa akkaan firraa arku je'ee ibidda qabsiifateeti jechuudha. Akkaan maddii arku je'ee akka fakkii nama duuba gaa qabsiifateeti jechuudha. Akkana كمثل الذي استوقد jechuudha akka fakkii namticha qabsiifateeti naaran ibidda duuba gaa qabsiifateeti jechuudha akka lubbuu isaatiin sodaarraa amanuuf jecha jee. فلما أضاءت يجون بدي صندوق يقوم يبسطه فلما أضاءت يجون بدي يقوم يبسطه ما حوله ومدي سادو بقى يقوم يبسطه لبو ساتين أمن يجو مدي هند في الراين أركابين سولي وانا تنفجئ يقودو بقى ملي أمن ذهب الله ربي ديمتي ذهب الله ربي ديمتي بنورهم ججون إفا ساني سنين ديمتي موجة إفا ساني سن درار آم فيتي يجو خابوني سنا إفا ساني سن درار آم فيت أنك سلا إفا کرتے دوبا إفا إفا مدين ساني هند مدين هند فرا أركن غمچوراني کرتے دوبا غا صدا دي سني تان فلما كنامي حكومتنا کرتے ذهب الله بنورهم ودوتما إساني فجروا ربين إفا درار آم فيتو أكنا يجوم مالي فكيس إسان أنك جرودا إيمان ساني خخجبا خناني خنك إفادا قراتني خنان إفصصبني خنان جراتن نموتون تقوى مسلمات مسلمة خيز جران وجين لولن وجين صومنا وجين صلاة وجين قرتي دولا كان خنافون سو نجيان جراتني ججو حقوني بدوت الطرف تذهب الله بنورهم صدا ساني تديبان كلا دعاني قرتي دوبا أكنا ما إيفان درا دامي سنتان صدا ساني سن كيسة ديباني ججو وتركهم كربي نسان ديسيتمو في ظلمات دكان خيزت دكان هدو خيزت ديسيتي لا يبصرون خيجا واتكلم قرر خنچ خيزت ديسيتي لا يبصرون شيئا واتكلم خن قرر خنچ ديسيتي موجب مريز ibiddi gartee duuba gaammalle hogguu dukkanti hoggaa ifaan irraa dhaame odoo nama duraan ifaan qabsiifatin irra nama ifaa keessa turetti irra dachaa taate dukkanti. Yosi ifaa keessa ture ifaan sitti libje dukkanti wal dachaa taateeti achi laaltu ifuma birattu humaan gartu. Akkas ta'anii jechuudha isaanis imaana kanaan gartee duuba gaammallee if sossobanii jiraatan. Kanaani nama keessa jiraatan. Kun akka ifaa godhatanii yogguma gartee duuba gaammallee duutetti dhufte. ذهب الله بنورهم وتركهم في ظلمات لا يبصرون داران dukkanti gartee itti dachaa taati. Yookaan gartee duuba gaammallee isaan kun ذهب الله بنورهم kun aayata isaan qaaneessitu hoggaa rabbiin itti buuse jedha. Aayata isaan qaaneessitu. Bar munaafiqa jechuun nama akkanaa nama akkanaa nama akkana jiru nama akkana dalagu jee hogguu rabbiin quraana keessa buuse dukkanti cillimmeen ammaan tanatti buuti aayanni akkasii sun isaanitti cillimmee buusaa jechuudhaas ni ta'a jenna maal jettan. صم جتون إسان دودو يجون أكنا كورا دودو جر منافق آسنجي اتهمانا أولتوز دوبا قام اللي كان هما ما تكن أجان جتشو ورتي دوبا دودو ماذا قال آنفا فإذا خرجوا من عندك هقو سبرة التاء وهما الأجان فإذا خرجوا من عندك سبرة هقاق أيام ماذا قال آنفا حبو محمد ريف مالجي مو أن دبين ساسو وانا أنقل لي مالجي جاني قافة جبر وجمان جرتن وهو إليه فتشون دندياني بليدة يجو بليدة نما قرتي دوبا قلبين سابا كتوا قبتون قم نما سني منافقين قرتي دوبا سني يجو قابلو منافق ما تنا بليدهم سيبرلان بك إنه أني نيادو بوتا لما تطلفتشو ياد يوتون ضد سنين هذا أجا يوتون تلتس تنتين أسدي بأجا تنا ركونسا بكم جنون فانساني هنا حق دبتور حق شري دغنني تي دوبا حق غنا شري دغنني غرتي دوبا كمل لي حق من دبتن ججو بخني لين دبتن ججو بكم جنون فانساني هنا مورا عميون جتون إجاهز بقولة جتون أغرتي دوبا إجالالني واتكلي حق أركان جتون جبوليز عميون إسان غرتي دوبا كنان إجا إجساني إجا إجاهز بقولا فهم لا يرجعون وان الرجرني الرأس من دي بأن جبوليز فهم لا يرجعون ما هم عليه هنقمن أين أبقوتوس هنگمن أين بقوتو أركانيتو ما سندب نزان كان مقاليتي هنگمن أنگرتي دوما كان أركان إجمر قرتي دوما كان أست ربي منافقان مال جين قرتي دوما كان مال أسب بقول أجين لكن إنسان قرتي دوما كان إجنما كمني مر ظاهرا آية بنا خيسا بيان فإنها لا تعمل أبصار ولكن تعمل قلوب التي في الصدور برقا هقا إسان بقو هقان جوخانا فإنها قد دودو هقان جو هقام بقو رجو فإنها لا تعمل أبصار إجا زايرة تنابك إنسيهنا راجع ولكن تعمل قلوب التي في الصدور تقلبي خيزة جرتو زنتو بكي تقلبي دا تسلا قرتي تنما هو أغر سيفتو سن سنيتو قرتي دوما قامل لي بكي يو قلبي برنجرا نور إجي غرمال حالت تفتي سنيفو قرتي دوما قا تبايت سني تربين قرتي دوما قا قر ربين صم جوسونيس قر عقلك آوسن بكمنين قرتي دوبا قامل لي أفاني الأمور يجون أرم قلبي را دوبا تسان عميون جتون قرتي دوبا قابق أور يجون إجي خيساتو بك يجون إجا زايران مقبني بطان تانا مرة يتيسوتان مقبن لكن قرتي دوبا قاسان تو بك يوصون انجران يوتا خيسان جران تقباتا قباتون فما أغنى عنهم سمعهم ولا أبصارهم ولا أفئدتهم من شيء فما أغنى عنهم جرس موسى دبة ربي فما أغنى عنهم إسان الرواهمان تر وإساني فمان تر سمعهم لقيا قباتون ساني قرون مقبني قرصني واتكت فيدا ولا أبصارهم إجي قبني واتكت فيدا ولا أفئدتهم أنين ساني لن واتك سنت فيدا أكنجي هاي تبيت قرتي دوبا قاسني وماتين اندلق النجت شوبر نياسك. وهذا مثل آخر للمنافقين مثال برات ماسك منافق توتا مثال براغ منافق توتا قرتي صداد صداد انجرات ثاني خنوبيا سويتشو صداتني قرتي دوبا صداد انجراتا دنياتنا خيزا او كسيب جتون او هم كالو سيب جتو يخا إسان دوبا قامل لي أكور روم نتروبي تجيب مريزو قال سيب جتون جيركا روبا كهو جي قرتي قلانة تشياس كاكا او هم جتو يخا إسان كسيب جتون قال سيب أكور روم نقدان تروبي تجيب قال سيب جتون أكور روم نقدان تروبي تجيب قرتي دو سنفكاتا جتو إسان جروساني خيزتي أكبر روم نقدان الترو بيتي وخايسان جي فيه يجون روما كيسا كان جرو ظلمات ججون دكان تهدون كان جرو فيه ظلمات كان دكان تهدون كيسا جرو كان الترو بيتي يجور روم نقرتي دوكا دكان هدون دمتو خطرو بيتي أكس بكاتا ججون وخايسان أكس بكاتا جي ورعد ورعد جتون دكار رومني منديسون رومني منديسون قبو رومني منديسون كيس جرو دوبا كورت روبين فكاتن جي أكور رومني منديسون قبو غرتي دوبا كاتروبيت فكاتن جي جري منافق توتا لا رومني دكان قبات ومنديسون قبات رفتشا كيس جرات يرو كم ما جتشا أكدت الدنيا تنخيز جراتن جتشوبر وبرق جتشون نقار رومني أنقاسو قبوس دوبا كايت روبيت موج بوليزو أكا رومني أنقاسو قبت روبي أما مالك أما قرآن أبو مالك فكيس قرآن إسان الربوسان روبت فكيس أكا روبات روبا فكيس روبا سنيتو مال قبا روبا مال قبا جن دكنا قبا منديسورا قبا هنگاسو قبا أكدت إسانت قرآن وان قرآن مال مال قباد رو قرآن روبا فكات جن روبا سن كيزت قلبي إسانيت مال في روم نزون دكنا في ده إسانيس فزادتهم رجسا إلى رجس إلى رجسهم دكنا قلبي كيزت درنوتي دا جتشبوت قرآنا فزادتهم رجسا إلى رجس كفر ما كفر ما قباران اتداء قرآن ما بوخون كسلا بيا إفاتوتو إساني دكنا إذا شك كباني شك تفيدا إنه دفر قرآنات تندو في شك إذن قرآن سلابي ترى إفرق توتو إساني شك إذا دكنا قلبي يقول ورعد جتون من دي سر وبخيس جرتيمي آية إسار فتشيسور فخوان كلي إسانا صون دبت ومنهم من يقول ذلي ولا تفتني ألا في الفتنة سقطوا ومنهم من يقول ذل يا نبي محمد هيا من أقول كان فتنيني حقا خياغن بيا كسي هناك بيا الألام ببريد دون جرتو سيونك إن ألا رايف قبون دندو هيا من أقول دول الرأي نفاجا سانو ربين بوسا دوبا نفسه ما دبيسا تونيغا إساني فتشيفت ومنهم منافق الراني جرى جير ربين من يقول ذل يا جون هيا من أقول ولا تفتني نوجو أجرا نمنس منافق أجي آية نتونغا أكمن ديسون روبا نمر فتشيفت إسار فتشيفت إسا باسيمي وان إن خليها سوخنو قرآن جامي خناتو كمن ديسو تتا أجن قرآن كيسة تترفق وبرق جتون هنغاسو هنغاسون غات كنا ما بيبسيتي خرا أشده ميلا نما فرأشيفت تنافو خني هنغاسو مال آية إسان غمتشيسو خوان إسان الرجران صدقة خليه صدقة تنفاره ورّي صدقة تكنا في كانوا جا أرفارور كنيمي جاني تكشو هاي بكتم بكمة تفار فمن تانا ميلة شفرنا جاني فرتا أكنم تجان غاسو خيسة جروا ميلة فرته ديموت هو آية تكو إسان غمتشيسو خدلا غاساني دبتو رجان إساني ميلة غرا فولا درات سلا إسلامنا تنا خيسة شفرتا نجج خانت تفكيسه خنو جرون ساني كنا جهاد كون قرآن الرئيس مال أومشتن دكان أومشتن قرآن خيست قرآن هو غاني منافق ما ساني وان إنسان ويا دلقا ولما كان أدم متادف فتنجت وجا متادف فتوتان رفتني رعدي دا كان غاسو قرآن ما خيس ان غاسو ساني كبج بر منديسو ساني تملي تب يونداتي إساني في منديسو وبرقنين آية إساني في ما كان غاسوت يجعلون أكمتان يقوم من دي سورة كان وري روبا أكمتان يجعلون جو وري روبا سنكا قرانج قبين خقران ساني تيجونا في آذان قرين ساني خيسة تجي من السماعك يجوم بخكان أبجد خقران جتشورة جبرين بخكا كان نجين يجاني كرتي دوبا همتون دقورة بورة تلتي همتون دقورة بو تلتي بخكاتنا كان نجين يجاني قرجو إلا تنججو هيا أكننا نذر الموت دوا صداد أبجد جبريسو يوم أنتي سو قدو تنا أجين ندمنا أكن دمنا قرة كمان قرة كرتي دوبا قبا قبا قرة خيسة خاتن ججو هيا أكاكسيتي سانيس يوم أنتي سو ساني تقرآني ساني ببوسو سا يوغان أجيان آية قاني ساني سا يوغا خرا لكاو أجيان قرة دراجو إلا تنججو همتون دقورة بو تلتي نبيين أسي كرامي همتون دقورة بو تلتي جاني قرة جو إلا تاني آي ساني آية وإذا أظلم آية والله محيط ججو ربي دوبك مرسانا جي بالكافرين كافر توتا مرسال جه منافقين بانني كافر يچوف ديم منافقين بانني كافراتي خني خنگرته كافران ادان سهني جه بونيزو مقوم چبودا مقوم انين امني جچو خيس كجيب درانو بافته مالي كافر متلكا وما تقوم يجو نوع من الكفار مجين والله محيط بالكافرين جل إذان الكافر ما ربهم كافر توتا لا ربهم كافر توتا مرسى جتون علما وقدرة دنديتي في بكم سانين مرسيني تنافكتهم دنديا نما وابيكم وإمامي أبو تنافكتهم قبو إيه إسان ككنا ككنا سببا قرآناتي وانا كنا وانا كنا بالكافرين كافر توتا مرسى لا تنافكسيم علما وقدرة جابكم ساتي بجادا ديتي تاتينيس ربي مرسان آني تنافكسيه من موجب مريزو هاي أدونا مبيقوه مورة طلقاي يكاد البرق يأتون هنقاسون سندها تجي يخطف يأتون بطونا فديها تجي أبصارهم جتون نور إجساني الرابطونا فديها تهم نرك أبا جج نور إجار غرتي دوبا هنقاسون هنگاسون نور اجار غرتي دوبا ملي هم نقبا ميري افجبا الرقبا اكدت دوبا ملي رو ملي يكاد البرق هنگاسون ندياتا يخطف بطو حقون افدياتا ابصارهم يجون نور جساني الراحقون افدياتا اكنا نغانا اكا غرتي دوبا هنگاسون هغا وليلك جي ور روباسن نور اجار راحقون افدياتو قرآننيس يوغا وان إسان فدنسان دبته إنما وان كيسا جرو ورته وان همتو إسان الرجل ترى أوفه جمنا تركان فتشي سورة بدياتا هذا فارو قار كذا إسان نوما إسان فارسو فدني بر منافقني نوما هرك إساني أو نوما إسان فار دائما إسان سني مالي آخر الرادن تان قبل درجة دنيا تنمني هاي كلما أضاء لهم البرق يجون كلما أضاء لهم ترمى إساني إبس شفاه البرق البرق يجون هنگاسون ترمى إساني إبس شفاه جي دوران دكان خيزة تاني من قرآن دكان تبوسه كلما أضاء لهم البرق ترمى قرتين دوبا آياني إسان وان إسان ترمى إساني إبس وليلك جيتي إبس ميمي بكا جيران إسان قرسيسي بر حكومة غرسيزه هنداو مشوفيه جتون سلا غرته دوبا قامل روبا خان خيز انگاسو خان خيز اچ دیمو غرته دوبا انگاسو خان خيز اچ دیمنی جچو ایسے چور انگاسو یوگارو دارن دکانتی دچا سے تا تو کمرے و جنت دکانتی تا ایفان دور جرتورا تا ایفان بود سے دفتو تور جب دو کو بغبانا ابن قن دکان دچا رات فدای چو تک سے دفے را رامنا دکان دچا فدای تم کرتے تم کا سر گرگلچ تنافو کرتے تم کا واذا اظلم عليهم یوگا اسان الر دکان اس البرق یچون ہنگاسون سن ہنگاسون سن یوگا ر دکان اس دارن دکان اوگا تی دے اسانی دلگا گاری و یدو قبنی یدو قبنی بر وات کلمہ دبتانی تی ہوگا وان ہنگا اسان دلگان سن دبتے بکا اسان فینے تے چوتے دکان تے دچاتے تاتے درن ابو ريفون ما قمني مالو مجال هاي دكان دي انجج يورا راتم اولاني برسان ما مال جغرته دوغا يحسبون كل صيحة عليه من جنره للبسو غند خيزا للبن اللي ابو ابو قبا جاني دينو ابو مالي من جانيتي سانو مرت تاته جچو سي انجج اسانو ما للبن جچو سي وبخلو مره هونغن قمن جچو دي هايا نما وكتك نما بوتان تقوتو جاينا مالي نمني بوتا لما جاينا مي وغوتا كليو غوتا كليو جاينا اچتي نخجيما اچي وغا سرفيس انني وان برا من خجيبا بوتا اني بوتا لم چوتل چو دي مامي بخلو مره غا هونغن قم مال جتن بوتا اولام بوتا لچو اولا قبابيتا اولا سنفر رايكو غازو يون الله سنبرتي الله بوتا سني همده الله بوتا خاني بلا يون همده الله بوتا سني نبداجا مرتين قبو مرنون قبو هايا بكذا كان دابني كان تناب ربنا كرب سغاي ولو شاء الله ربنا دو فدم موجه أن يذهب بسمعهم وأبصارهم ججون أن يذهب بسمعهم وأبصارهم ججون دقار إجا ور روبا سنين سببا هنگا سوراتين إجا ور روبا سنين ديمو أدو فدي دقيا ساني دي هقا من ديسو دي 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 جوسان قردو چو أدو فدي هقا مو قرتي هنگا سو وليلك جوسان إجا رافو أدو فدي ربين لا ذهب بسمعهم لذهب سلاني ديم بسمعهم دقيا ساني دقيا ور روبا خيس جروسني في جي وأبصارهم إجا ور روبا خيس جروسني نديم جبوليزو ور روبا فكيسو جرابر أكادت إسانو مخانا سببا من ديسو سنين أمن سيسو أدوفدي وان قرتي دبولا قرر رابنو أدوفدي أما اللي قرتي دوبا إجرا حقوقي فودو أدوفدي سلاران ما ديماني ولكن لم يشأ فين ربي إن فين إسانيتم فلاتيني مي قراغا وإسانيتم فلاتيني تربي هم بوتان كربي هم قفتنون بازا خبرهم مال هاجمنا جتشو وإسان برجرتي تنافي قرتي دوبا كان ربي نقول مال جدا إن الله بر ربي على كل شيء قدير وهم درتو دنديانا جبوليز خنفني أمن سيسي خنفني كفر ما ردي سورة دنديانا دتبي دامتي يچو کرتے دوبا کامل ربين ایمان درکی دان مرام فن درکی دان ما أمن سيسو أمن تي إسلامات هنيتلا خيزت درکی نمر خايون فدو فدنا آيو أبان اتسيني مالي ودو کرتے دوبا کا ایمان درکی فدي هندنا ما أمن سيسي فتو دند إن شاء ننزل عليهم من السماء آية فظلت أعناقهم لها خاضعين سلا قرتي دوبا قايو فيني سمير دركما توكو قرتي دوبا قامل أمري توكو خنما دركسيسو إيمانا نما دركسيسو بوفنيتي قتيتي نما هنداتو إيمانا سلا قمنا أجي ودو إيمانا دركي دا خنما الرافين تاني لكن إيمانا دركي ربي نبربادو فدي أبات وأبان أذكره والذين جاهدوا فينا لنهدينهم سبلنا ويهدي إليه من ينيب نما قمنا نبا سجئ قرتي أصديبي نما سني ربي كرار خايجتشو إيه التريزة وأنا أبان في التريز نوليه ما تولى ونصله جهنم ما تقول وأنا أبان نافتاتي جئ فلت نما لاففناف أمو بوده بدنا هنا هاي مال جتن ها أكان نانغا مثال لقرتي دوبا قامل خمس لا بينسو أكان بيانته نمري بمثال لقرآن خيز يا أيها الناس يجو أما قا بفميك أدوبته أسمع خنا صفان وفيل بفميك أدوبته نمرة نما بك صديق قود ربين بك تكون مؤمنا أجي تكون أمو قرتي كافر أجي جرى مؤمنة جي إنسان آية صديمو ميكا خيزد آية كمؤمنة آية صدي خيزد دبته إيه إيه بفشانين دبته آية صدي خيزد دبته تقومو كافر جين هندي غمكة بكا دوران دي در من إسلاما أولين ججو من ما إسلامنا جامقنا قولا أولين قنا ما آيات بلا ما خيس الدبتة تديس سلاواز ليدا على جرا ولا نتي وامتمي ورالاتي خلاص قرتي دبا قاسن آيات بلا ما خيس الدب خام منافق خام أمنا وجه من إسلامات سينجي ساني خان كتتري شيء دبتة كون إيجا إنسان سدين كانوا دبتة ولك أبيتي ربنا أماس قرتي توحيد إياه إنسان داو ما كم تكون ولك أبيت أتي خالت تافي خول سينه کرتے دوبا گامل لے نیان سا خیسی سا ہم ماتے بھی خدوگار ان خیسی سا تولیس جین وامی چیسان اندافو بکا تکو گونے مال جین یا ایوہ الناس یچو یا علمان نما جے یا ایوہ الناس یچو یا ایوہ الناسونا یا ارمیو گرسن گرسا ارام فتو یچو رے ایوہ الناسون بر یا ارم ارام فتو یچو گرسا خلید آر دروگ دینک ای براقوت نسيان الرافون أيها الناس يجون أيها الناسون فأول ناس ناس فأول ناس يجون جلق أمنمان المنامات ناس الرام فتادا فنسي ولم نجد له عزما إن جن آدم فنسي يجون بر آدم دوبن الرام فتى ولم نجد له عزما مرنو آدم الرام قريج ربين سنيفو قرتين دوبا قاجل أمني المنامات الرام فتادا Tanaaf gartee duba gaa yaa ayyuhannaasu jee wali qabee rabbii yaame. Yaa ayyuhannaasu jechuun yaa orma irraanfatoo jechuudha gartee duba gaammal. Yaa ayyuhannaasu jechuun yaa ayyuhannaasuuna yaa orma irraanfatoo kakalee gorsan arraasuma irraanfatu waan kaleetti himan arra gannaqee dhufu jechuu bar. Yaa orma irraanfatoo jechuudha. Ucbudullaha rabbi tokko oomsaa isin hundinuu jeen. Wali qabeetin maantan gartee waamicha godhe. Ucbudullaha jechuun rabbi tokko oomsaa jeen. Ka kafrees ragaa rattaati. Jara lamaan gosti lama kaafira hin jenneeni munaafiqa kan jennuun kunii fi kaafirri alatti hafees kaafiruma jennee wal. Tanaafuu gartee duuba gaammallee dinnii nama kuma takkatti itti kan. Yaa ayyuhanna waamicha yaa ayyuhannaasu jechuun yaa orma irraanfatoo ucbudullaha rabbi tokko oomsaa jee. Dalagaa teessanii rabbi tokko oomsaa jechuudha rabbi qofaaf dalagaa jechuudhaaf deema. Alladii jechuun rabbiin sun jee. Khalaqakum jechuun ka isin tolche san jechuudha ka warshaarraa isin tolchee baase san jechuudha. Rabbii warshaarraa isin tolchee baase san duuba gaammallee tokko oomsaa jebboneessu. Dalagaa teessanii rabbii san tokko oomsaadha jebboneessu. Tawhiidul uluhiyyaadha barga ammaan tana. Hayya kanaan dalagaa teessanii rabbii san tokko oomsaa jee. والذين من قبلكم جتون والرئيسين دراتيس كأومت أومود جتون تلتشي ورشارا خصباسي يجو أكلنا والرئيسين دراتيس كأومت صندوق قاتو ساجي لعلكم تتقون ربي كنا خنا صداتون إسن الرواجب لعل وجوب أمني رفجان كابنيسونا هاي فتح القدير فانا كان يتشاجر أولا لعلكم تتقون ربي كنا خنا صداتون إسن الرت واجب جبنيسو ربي إسن تلت خبر إسن درا اللي تلت شني إسن درا قتلال شني المنامات إسن درا قتغنا خطلت أسباز خنا صداتون إسن الرواجب جبنيسو مالين صدات isa qofaaf gartee duba gaa dalagaa dalaguudhaan isa qofaaf kuulii ta'uudhaan sodaachuun isinirra waajiba. Amma kuni anna al-mawsuula ma'a illati yuzinu bi'illati maa minhu al-ishtiqaaqu jaan. Illaa saati beeksisa maaliif yaa ayyuhan naasu ucbuduu rabbakum rabbii keessan gabbara tokko oomsa dalagaa teessan maaliifi tokko oomsine jechuun gaafiin dhufu uumman. Akka waan gaafii saniif deebisaatti alladhii khalaqakum likhalqikum iyyaakum. Isin uume isaatu isin tolche tanaafuu isaaf dalagaa jechu isaa isin tolche akka waan illaa godhe maaliif rabbi maa tokko oomsine ilmi namaa waa hunda gaafachuun malaami saniifuu gartee duuba gaammallee illaa akka waan illaa taatiif jedha likhalqikum iyyaakum isin uume tanaafuu isa tokko oomsa isaaf dalaga ifin tolchine isaa isin uummate gabroottan saatii jechuu barkuulii duraanuu kuulummaaf uumamtanii wamaa khalaqtu ljinna walinsa illaa liyacbuduun jechuun bar akka kuulii naa ta'anii ooruu tiyya dalaganiifiin uumee jaaba kuulii tiyya akka ta'anii ooruu naa dalaganiifiin uumee jaa ogguma duraatu alladii khalaqakum jechuun isin uumuu saatiif jecha rabbiin isin tolche isin uumuu saatiif jecha rabbi tokko oomsa والذين من قبلكم warra isiniin duraa uumuuf jecha rabbi tokko oomsa لعلكم تتقون ربي صداتون إسن الرد واجب جبنيزو أي الذي ربي صندوبك جعل لكم جتون كيسنيف قدج أكما ريبوت كوان إلا آته الذي جعل لكم جتون إسنيف قدوف جتشا إسنيف قدوف جتشا ربي في دلقا جبنيزو يوم ما أبي خطاطا إسنيف قدوف جتشا ربي في دلقا الأرض دتشي فراشا جتون أكا فراشا tarra ciisan naman quuyn tayorra deeman miila naman nyaan dhagaan faan ammaan tan odoo akkanumatti hafee dhagaa qofa taate odootumarra deemuun namni kun miilli namaa nyaadhama. Laakiin dachiin miila namaa nyaata. Akka firaashaa ka isiniif godhe san duuba gaammallee san isinii godhuuf jecha rabbii kana gartee duuba gaammallee tokko oomsaa rabbiif dalaga. Wasamaa jechuun samii godhuudhaaf jecha duuba gaa rabbi tokko oomsaa jee. Binaan jechuun dhugaadha akka gombisaa godhuu kanaaf jecha rabbi tokko oomsaa ammoo jee. Akka gombisaa manaa gartee duuba gaammallee san isinii godhuuf jecha duuba gaa rabbi tokko oomsaa jebboneessu. Odoo gartee duuba gaa tana olii jaarmayni fagaatullee wanni ija tana dhaabaa odoon jiraanne Ijji tun gartee duuba kuttee ifiifuu dhamaatee haftee jechuudha. Akka waan maali nama dirree keessa jiru. Dirree bal'oo keessa hojii ilaalte bari ijji dadhabdeetuma karatti hafti. Ija kuftuu ni garta karatti. Haaya duuba gaa rabbi tokko oomsaa ammoo jee. Kun hundinuu nicmaa jechuuf deema. Hayyee maal jettan hayyee. وانزل جون كبوسة وانزل بوسو ساتيف يا ربي تقوم سايتون من السماء يجون سمير بوسو ساتيف يا ما أم بشام بوسو ساتيف يا ربي تقوم ساجي فأخرج يجون كما قرسي فأخرج يجون دقانا كما قرسي به يجون بشان سنينجي من الثمرات يجون من أنواع الثمرات وصو مدان هندا وصو مداني هندا خما قرسسان دوبا قام اللي سن تقوم ساججون خنا هندا خنا هندا سني باسون داف جچ تقوم ساموجه رزقا لكم سنيا داف جچ بولے سونياتا سني تاو دافلا وان براتي موني ما قرسف رزقا لكم آية دوبا متاعا لكم ولأنعامكم بكبرات ذكرج ونني ميرد أتشي خنا الرابع سيف إفيرون دور خايتشو في مت إفيفين الرانيات أجتشو في مت متاعا لكم إسن كنانيزو في ولأنعامكم بيلدو متيسن كنانيزو في ونني كان دلقيف جربي ها يا كان نقار غرتي دوبا كامل ها يا كجتني نقار غرتي دوبا كامل مالجين أكننا نقانا ملك قال الذي خلق لكم الأرض ربي كدتشي سني أوميتشو لغرتي دوما قام آية والسماء آية الذي جعل لكم الأرض فراشا خيسني قد والسماء سميخ قد بناء جتون أكغرتي دوما قام بسا خيسني قد سني ربين كنامي وأنزل لكم من السماء ماء بشان سمير خيسني بوس ومن غرتي دوبا من واخرج به فاخرج به من الثمرات وصوم من انير راخيسني مغرس كنامي غرتي دو رزق لكم سنياچسو جچ قوام براتي مغرس اسن ما نياچسو ها وري اسر جرو كنياتو جچ كايسن اسن اموني نعم اسن فوانياتن اموني نعم دچر جراتن اسن امول نعم سمي جل جراتن اسن امول سبحان أنا نماتاته وإن تعدوا نعمة الله لا تحصوها إسنوني ما تاتني لم تنجج إيمر يو نعمة ربي نسنيته لكويتن هنغن جتشون دن ديسني هنغن ناو كنيتي تناناتو قبا جتشون دن دي وما قبدنون قبدن هندنو والنجرا نعمانا إر شكري قدو اتهاجمتي يجتشو قابلو هايا كان نكريت خيسسين أمو كريبو بسرسني بك إلا كإلا داتي واني كانت واننين أن وقفة قوم ساجوف ربي نسنو ورسنين دراتي أم أما سميد أي سني أم دتشي سني أم بشاني سمير رأي بوس خانا هند نعما اسم براك أما خيسس معنا لا خيس آياتا كان خنا أجد تنافون خولي ربي تسني بكم بقبادك هايا بنمنو دوتو ما ديمو خولو ما ربي تو دقت أنا كلمتين أمامي طب أمامي كلمة أصبعي سمالي بس نباز إنما يوني وأنا كان أنا أنكنني ما أنا أمي ربين يو فوقين أنجارتشي يو مارين أنقون ما أنا أمي وأني أمي وي فوقي جارتشي أمي وما خلقت الجن والإنس إلا ليعبدون إنني خولي أتوقع خولي شفتين يواتخن خولي شفتين شباد إن يوتو دموسا قبض جانا كلمة أورونا ما أوليسلا قلقلة رفين دموسا ناخن أتا إنما تربيتم بلاش تاتيتون ما قويستي هاي فلا تجعلوا يجون سنين قلنا لله ربي كنا خنا فين قلنا جي شريخا قلنا ربنا كنا قوا شريخا قبو يجون شريخا قبوتي شريخا دوبك ربي كنا خنا فين قلنا ربي اسن تلج خغرتي دوبك وروا اسنين درال تلج أسباس ربي ملي غرتي دوما غادچي اسني اومي سمي اسني اومي روبل سمي دا اسني بوسه مير اسني مغرسه اسن نياچسه اسن اوقايوقانا خنافين غدينا اجي اما نمتي جوك فكيف يو خاي ميكا تو كون دلغا اجا نمني ورشه قبا نمتي ميكا بشاني ورابتنين دلغا اجي ايتي ورشه تو كرا ميكا هدو اسباس ميكا يو اسباسو ميكا غنا ماليف دلك Bishaaniin haa waraabbatan. Haa bishaanii waraabbatanii ban. Yogguu as baasuu miiqqaan bishaanii waraabu kunoo. Miiqqaan jalaan yaasa miiqqaan bishaanii waraabu. Eessa geessa miiqqaa sana? Lacceelloo godhatee kaayyatamoo eessa geessa? Ni darba jechuudha. Dikeerra geessa. Yookaan ibiddatti guba. Akkasii ilmi namaatiis. Ilmi namaatiis akkasi. Haa nuu galu. Rabbiin haa kuulii ta'uu jechuu tolchee warshaarraa as baase. Yoo kuulii ta'uu dide hoo akkam godhu? Hayni maali mee? Gubu ofirra. Haqa jechuu bar gubuun sun. Haqa haqa Rabbiin caadila. Gubuun sun haqa. Maaliif? Warshaa waan waan meeshaa warshaarraa as baheetu waan as baheef san ta'uu dide. San ta'uu dinnaan gaa gubuun haqa. Hundinuu kanuma jedha. Maaliif Rabbiin akkan nama guba? Bidda akkasii maa namaa qophee numan taatu. Ay akkana jeen gaabboleessu. Abbuma warshaati ilaala abbaan. Abbaan warshaati akkuma abbaan warshaati jechuudha. Ta Rabbiin sunis. Maal jettan obboleessu haa nuu galuu gaabboleessu ayyee. Maal jenna? ما همين ولكن وما كان الله ليظلمهم ولكن كانوا أنفسهم يظلمون. الآن ربي نسان مين مالك هقوم تلتهم خولي دا أوروتية خيسة دليدن جئتو ما تلت نمت جاس بانان أن قولي تهون دندو قولي تشيسن إن يفتح دمو قولي شيطان خشفت إتشبه قولي قولي شفت إتشبه دقلق تجري ربي لولا يته سنتي دامي dirqama gaa akkasiisan gubuun waliin gube maal jettan aya وأنتم تعلمون ربي كنا خنا في قرنا أندادا شريكا قرنا داف شرين نساء من فكاتو جتشورة جبرة شرين نساء من فكاتو ربي كنا خنا في شريكا قرنا وأنتم تعلمون خني بيتا جتشورة مال بيخن أنه الخالق الرازق ربينكم كان من ياتشسو إسا لقارة دبينكم لا إسانيس سمي أمور ربي تنانو ولا إن سألتم من خلق السماوات والأرض أبو أن يسمي أمدتي أم جنان لا يقولون الله الله أم ولا إن سألتهم من نزل من السماء ماء إن يمو بشان سمي بوسي فأخرج به من الثمرات بشان من آن دتي ما قرسجته وبون قافته رب مسينجان تنني بيغن وأنتم تعلمون ندى أنه الخالق الرازق رب كان من ياتشس خنم أوباس خواهند أم جتشو خني بيتن أكمت كان ربي أكنا خنا شريك قوتني سلا ربي قرتي خواهند تولش ربي يتشو قابيتن سنبيخون خجبر موس اسمه جتشو سلا ما هي ما جتشو توحيد الربوبية توحيد الألوهية ما برسيسا خنا ما كرايس توحيد الربوبية لالته تما ربين أمه هند لالته سنين خنا رتي کرتے أجيل فتا أجج أي مال جدا ومن وأنتم تعلمون أنه الخالق الرازق جتشو النجنو مالي بكبرا درام مال جنة دبر وهم لا يشعرون جنة واتكم بخنجن إنسان کرتے دو بقى شعور عن قبل لدان بريه جتشو على بيت اللي قرتي دوغا ملين بيخنيجن إذا كان بين سون واي إبادة ربي واتكم بيخن قبر ما ربي بيخن أما وأنتم تعلمون أنه الخالق الرازق بيخن ربي قرتي دوغا خنا ما نياتشو خنا مو باسو أجايب بيخن هاي هاي وإن كنتم يجو يوتاتنجي في ريب شك خيز يوتاتنجي مما نزلنا ونتبو من الراشك خيس يتاتنج قبر تخن محمد الرتدو بقام اللي ونتبو من الرتج أست على عبدنا جغرتدو بقام اللي بكتك عبد ما في رسولا دبت هدو نبي عبدي في رسولا في نبي يجمان دبت بكتك وقفا مكاسا مكار يجو فآمنوا بما نزل على محمد وهو الحق فآمنوا بما نزل على محمد وان محمد الرب فمرتي قلتي دوبا قام لي امانه عبد سندا محمد يجون وجتي آية وإن كنتم يتاتم في ريب شك خيز يتاتم مما نزلنا ونتبو في الراجي على عبدنا قبر شخين وروان نتبو في الرا شكي خيز يتاتم ديرو قرآن نخن ومحمد ما إبرا أمة ملي ربي كان النار ربي وأبو نجتني وخشكتن تاتنجي فأتوا يجون من خوتا بسورة جتون أما اللي قرتيكو سورة تكان كوتا سورة جتون هم قرآن الراتات جزء من القرآن هم نتك هم نتك قرآن الراتات كوتا أجتشو قرتيكو هاي هم نتك قرآن الراتات كوتا من مثله يجون نقار قرتي تك قرآن خناج فأتوا بسورة مثله جتشو من زايدة كأنهم فاتوا بسورة مثله يجون سورة قرتي دوبا كأنهم نقار قرتي سورة كقرآن خناتي من خطار عجب بنيز ها يا كنان نقار قرتي دوبا مليغا كسيتني فكاتا قرآن خناتي دوبا ملي من خطا قرآن خنا فكاتو نزمي وللديم تخيزت أما قرتي دوبا معنانسا أكن فكاتو خيزت قرآن خنا فكاتون من خطا جيني جي آيه ودعوا يجو يا منا يجو تحدي خناني قرتي دوبا قرآنكم معجزات ونو كنلان زمن زمن قرتي قرآنكم دوفه معجزات نبي محمد قرآن قرآن قل ماليف قرتي دوبا قامل لي أكا عصا نبي موسى ناقا نبي الله صالح أكمل لي تبي نبي عيسى دا نبي عيسى تبي معجزات ذات تبي نامي معجزات صبر والآن خنا قرتي دوبا قاسنين هندوف ماليف زمان خنا زمان معجزان هم دي زمانا وجين دينت معجزات هم ما سيتو وان زمانا خيسة جرسان قبول أقبتي زمانا نبي عيسى دا ساير توتا هدو زمانا نبي موسى خيسة ساير توتا هدو ساير تون هدو تانان خير ربين وان ساهر ماسن نموسى أنا ساهر قنان عادت بيتي وان سهري سلفت تقدمت أنسوني ربين قرتي بقى نبي موسى زمانا نبي عيسى تيس أطباء واهدو فيسوتو هدو ساني قرتي دوبا قامل لي ركوبا إسان فيبنا نبي عيسى فيس أكمافا بلار ألوتا قامات دينيا فا برس داون ركوبا نمني والآن سندن دينيا جامكن خانا قرتي دوبا قايني رفي فيس خانا قرتي دوبا قامل لي وان زمن سنجرو قدي قبل زمن نبي محمد كيزت أسكتين من مالين دادت ساينسي علم علم مجا بينكم سبينكم سمجا نمني بينكم سجتشو دتشير وجه أبلو تربيق أبلو بينكم ساتو وجه يجو لفقبت خانا قرتي دوبا قرآن بينكم ساسان هندو كامسون رفيتشو قد هاي فأتوا بسورة من مثله يجتشو يقوى بيتا تاتا مي سور مكنا قا هيوتا يدوك أبدا كبينكم سان عادتو مي سور متك في داء أجي انجتشو أكستاتي بردو بينا كان لا معجزان حكمة آني ربين في دمالي تخالي قافتو سنين في ديت المكازيتين دي بسان انتات هاي أكازيين ودعوا يتو يا مداجي شهداءكم يتون دقانا قرتي معبود وان كيساني ستي يا مداجي مي ببليس قوزت قنات معبود وان إذا سني وجين خنا فكات خنا فكات جاني خنا فكات جاني هاي سني وجين كايا نيلان سورة كتي سنايسني وجين أومني خب الليل آمتي وغرتي والرأي ونور ويا جتني قبرتنسان سن اللي تي دا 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 عجب بريس هاي آية يو أيلون أيلون ما سنو خرامات تباسو في غرتي كا فتنو ما دان التروفيه ما تو يدونا مو عير ما تو جين هاي ما جدا إيه أبلوها فيتي نمن جوزت أيام من كان جنج آية مال جدا إن كنتم صادقين يقولوا قادوا بطوطات جج نمت يوقوتوا التتائه خائن قلت دوبا قاني ذاك محمد جو خنا والنازعات غرقني إذا قروا لقينياني ومال قلت دوبا والخابزات خبز والخابزات خبزا والجيتو وما تدقوتنا دبت وقاتنا تلالا لما موسى دبت وقاتنا لا أبوخي كما أما كوي يقاوى تكدبت وخبزي زنقبرت أولو لفظي تكاتو معناه الدول كبتا هو فايدان كبونو رئيس جاني فما رو ولا بني ديسن جان هاي فإن لم تفعلوا فإن لم تفعلوا يجون دغارا سندرت يدلقوا باتنجي فإن لم تفعلوا يجون أما أما أسندر يدلقوا باتن لالو سورة كقرآن قناتين دفوقنا يوني ما سندرت دلقوا باتني دلقوا باتنجي Walan tafaaluu wiliillee dalaguun dandeessanii jebboleessoo ifin sossobinaa jechuuf de. Walan tafaaluu wiliillee dalaguun dandeessanii. Fattaquu naara jechuun ibidda sodaadhaa jee. Allatii jechuun ibiddi sunuu jee. Waquuduhaa tani qabsiisaan siidhaa annaasu jechuun namaafi jee. Walijaaratu dhagaa teessan duuba gaa sodaadhaa jee. أعدت للكافرين كافر توتاف قبي فتيسين سني في الراس نما صداتاتي تأمنا ديسا جبوليس الناس نما في ولجارت dhagaa kataate jechuudha boleessoo kana naan dhugaan dhagaa namumaan gubuudhaaf uumame jechuudha. Dhagaan maaltu qixaaxee jechuun hin ta'u. Akkuma aduu fi jiini gartee duuba gaa namumaan qixaaxuudhaaf jecha rabbiin isaanumaa ibidda deebisee namaan qixaaxaami. Dhagaadhaas ibidduma san godheen namaan qixaaxa jechuudha. Dhagaan ka gabbarame macbuudaa fi dhagaa gabbaramuu turee fi kana wanni jennu hin qabu. Hayya maal jettan zaatuma aduunis way gabbaramisa jecha ruuhin qabdu na gabbara hin jenne meeshuma waa gubutti hidha jechuudha. Meeshaa waa gubuu isaanii. Dhagaa fi namni maali? Hayya kaannaa dhugaadha gartee duuba gaammallee. Annaasu jechuun ammallee gartee duuba akkanaami namaa fi wal ijaaratu dhaga. Ibidda dhagaan qabsiifame namni gubbaan fidee gartee duuba gaatti qixaaxame. Namni adabaaf seena. Hayya akkas jeen gaabboleessa. Citti. والله سبحانه وتعالى أعلم.